نو خدای دا غی صفت کرد. قرآن شریف کی آیات تیت اللہ اتیشتما پارا ویوسیرون علی انفسی بلو کارن بیم قصاصا دا سی بندگان زمانه کانشتا چا غی خپل زان نبل مخ کے گنی اگر چی دی پا خپلم فقیری آجت من دی دا یو مل دا حضور پاک مل مر آگل مل مر آگل دا سنو چیز تعلق بے ورسر خدا اسلام دا پارا برا آئے نو حضور پاک بس جماعت کے بے ہوئے کہ کور بسو نو کور تا بے اسوال جواب بولے نو کور تا اسوال جواب بولے کہ قربان منکر خویس نشتا لاؤ دا بونا بیا ہوئی ایک دا مل مسبوزی کور تا نو خبج نابوت الحد دی ام سلیم خاون دے اگوی قربان زب بوز چه بو تو فاقیم غریبانا تبر دوائی یا مسافر من ما میرا آسته ده کچه کور کسی گوری شمتی آنکه آنه ورطوی ده ما شما نوستا شیشتا ده غید فرانک زما استا هم نکیگی کچه تا را آسته ده او ده رسول الله پا غینا ده را آسته ده نزب ما شما پا چل کیو دکر لا پرداغ وقت نوا خدا دا چی دم را کیگی چی اگه صرف داغ کیگی خواگه خوا بغیر ستانا خوری نا نکو تو ورسان خوری خواگه باوگی پاتیش او دا رسول اللہ میل ماری نو دا سی چل باوکو چی اڈیو تاسو تا بلی کن زب آگه دا ڈیوی پا دی پا دا اگه پا غارت زبارش ما چی دا ڈیو لگا دا اگه کرو ما چی رانه دا اگه شی نو زب امڑکم پا چل کنو بے خو ما چس نو آگه زمانه کی پا کانی بے کانی و سپین بکری آئی تا چکماک ہوئی او عربی کے ورطا زند ہوئی دا بے دا سے کرو ٹک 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 نو چرتا با اگر نو بسر کوچے چو لکے دا اس پنا چی پا کانی اولگی یا کانی پا کانی اولگی نو دا بسر کی کئی نا اگر نو بچر طور واقشتے کے دا نو بے خوب اور نی نو تیارا بشی نا اگا خوب اڈوڑے خوری خو تب امر سر لاس کہتا کہ را پورتا کہ خو خوری بنا قاون دا ہوئی لیکن کہ تخوری بید ادوارو نکی گی نو دا چلے والا دی خزی پخ پلو ہوئے نا آگا سڑی مور شو اور آگا بے جماعت کے اصحاب صفو